السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا مرة أخرى بجميع تلاميذ السنة الثانية بكالوريا. اليوم دائما في الدرس ديال لي ميتي كونتينيتي غنشوفو نديرو لا سويت. وصلنا للتيوريم دي فالور انترميديير بعد ما درنا في لي سيونس بريسيدونت درنا لا كونتينيتي اون ان بوين ودرنا لا كونتينيتي سور ان انترفال ودرنا ليماج دان انترفال. دابا في هاد لا سيونس ان شاء الله غنشوفو تيوريم دي فالور انترميديير وتيوريم مهم بزاف وكيتحط في الامتحان الوطني نسميوه تي في اي. يلا نبداو على بركه الله. نشوفوا لوبجي ديال هاد لو تيوريم. هاد لو تيوريم عنده واحد لوبجيكتيف شنو هو sert à s'assurer l'existence de solution de l'équation f de x est égal à 0. يعني نشوفوا f de x l'équation f de x est égal à 0 est-ce qu'elle admet une solution ou bien plusieurs solutions. يعني على حساب ليكزيرسيس وكيفاش غنعرف. دابا في هذه الحاله غنشوفوا دو فيرسيون، غنشوفوا جوج ديال الحالات. غنشوفوا لا فيرسيون او لا فونكسيون، كنهضروا على لا ريبريزونطاسيون غرافيك ديال لا فونكسيون تراساج ديالها اف اي نون ستريكتومون مونوتون. نون ستريكتومون مونوتون ليست رتيبه قطعا. بحال هذا لو كا هذا، شوف معايا هذا لو كا وحط هذا لوبجيكتيف بين عينيك. لو كا شوف دابا هاد لا فونكسيون اونفير اي لي كونتينيو، يقدر نرسمها سون لوفي لا مان. Elle est continue, mais elle n'est pas non strictement monotone. ماشي رتيبة قطعا. شوف هنا elle se décroît، هنا croissante، هنا décroissante، ماشي رتيبة قطعا. يعني في هذه الحالة ملي غنشوفوا la résolution de l'équation f de x est égal à 0، شنو نقصدوا graphiquement بلا résolution de f de x est égal à 0. الحل ديال المعادلة f de x est égal à 0. كنشوفوا نقطة تقاطع المنحنى مع محور الأفاصيل. فين هو محور الافاصيل؟ هو لاكس دي زابسيس، هو لاكس دي زيكس، كنسمى لاكس دي زيكس ولا لاكس دي زونتيسيدون. هذا لاكس دي زوردوني ولا لاكس دي زيماج. فين كتقاطع ليا المنحنى محور الافاصيل؟ كاين هذا وكاين هنا وكاين هنا. يقدر هذه مثلا غنسميها الفا، هذه الفا 1، هذه الفا 2. في هذه الحاله ليكواسيون اف دو اكس ايكال ا 0 ادمي 3 سوليسيون. شنو هي لو سوليسيون؟ كاينه الفا وكاينه الفا 1 وكاينه الفا 2. يعني كله بحيث نقولوا بلي اف دو الفا ايتيغال ا 0، ليماج دو الفا ايتيغال ا 0. الفا سي لونتيسيدون، ليماج دو الفا 1 ايتيغال ا 0، ليماج دو الفا 2 ايتيغال ا 0. اون جينيرال تنقولوا بلي ليكواسيون في هذه الحاله اف دو اكس ايتيغال ا 0 ادمي او موان اون سوليسيون. شنو كنقصدوا بادمي او موان اون سوليسيون؟ يعني عندها اون سوليسيون او بلس. يعني اكزاكتومون هنا عندي 3 سوليسيون في هذا لو كا. يعني كنطرح واحد السؤال كنقول كونتيسك وقتاش كونتيسك اف دو اكس ايتيغال ا 0 ليكواسيون اف دو اكس ايتيغال ا 0 ادمي او موان اون سوليسيون. انت كتكون عندها او موان اون سوليسيون، يعني اون سوليسيون او بلس دون لا بريزونس ديال دو كونديسيون. الا كانوا غير عندي دو كونديسيون في هذه الحاله كنستنتجوا دابري هذه هي تي في اي، دابري تي في اي كو ليكواسيون اف دو اكس ايتيغال ا 0 ادمي او موان اون سوليسيون. شنو هما دي كونديسيون؟ شوف معايا دابا باش تعرف تي في اي شنو هي. تيوريم دي فالور انترميديير. الا عندي واحد لا فونكسيون اف اول حاجه خصها تكون كونتينيو. اف اي كونتينيو. الا ما كايناش لا كونتينيتي ما نهضروش على تي في اي. كونتينيو اون سور ان انترفال اي. يعني في هذه الحاله بالضبط راه لا فونكسيون اف اي كونتينيو سور لانترفال ا بي. Il est continu sur l'intervalle AB. نديرو بين قوسين هنا كاين l'intervalle considéré هو AB. وشنو هو la deuxième condition؟ La deuxième condition خصنا نلقاو بلي f de A l'image de A fois l'image de B strictement inférieure à 0. يعني شنو معني strictement inférieure à 0؟ يعني une image est positive et l'autre est négatif. يعني واحد ليماج تتكون الفوق وحده كتكون لتحت بحال هنا. شوف دابا هنا الا بغينا ليماج ديال ا كندير لا بروجيكسيون سور لا كور، من بعد لا بروجيكسيون سور لاكس دي زيماج اللي هو دي زوردوني، يعني هذه اف دو ا. الا بغينا ليماج دو بي كندير لا بروجيكسيون هنا وكندير لا بروجيكسيون سور لاكس دي زيماج هي اف دو بي. شوف دابا اف دو ا بوزيتيف، اف دو بي نيجاتيف، يعني f de A fois f de B est strictement inférieur à 0. يقدر نقولوا هذه ولا كنقولوا كاين لو شونجمون دو سين. لو شونجمون دو سين يعني وحده بوزيتيف وحده نيجاتيف. كاين واحد اخر غيقول لك زيرو. هاد زيرو الا كانت كومبريز اونتر محصوره
محصوره بين اف دو بي و اف دو ا تكون محصوره ها هي زيرو كاين هنا اف دو بي اف دو ا يعني كتنوب بحال كتبتي هذه كذلك تتنوب عليها يعني نقدر نديرو هذه ولا نقولوا بلي زيرو كومبري اونتر اف دو بي و اف دو ا ولا نكتبوا لو شونجمون دو سيغن دو اف دو ا اي اف دو بي يعني دو لا بريزونس ديال لي دو كونديسيون اللي كانوا هاد لو كونديسيون لا كونتينيتي et le changement de signe في هذه الحاله تنقولوا l'équation f de x est égale à 0 admet au moins une solution يعني donc غنكتبوا donc d'après TVI هي دابا TVI يعني pour s'assurer l'existence de solution de l'équation f de x est égale à 0 TVI l'équation f de x est égal à 0 admet au moins مهم هاد au moins نسطرو عليها au moins une solution هاد لا سوليسيون اللي كانت une solution نسميها مثلا الفا ونديرو هنا appartient هاد الفا فين غيكون الفا هنا 3 سوليسيون فين كاينين هاد لي سوليسيون كاينين appartient à l'intervalle a B غندير appartient à l'intervalle ولكن هنا نديرو دي انترفال اوفر علاش غنديرو انترفال اوفر صافي حيت علاش غنديرو انترفال اوفر حيت اف دو الفا الا قلنا سوليسيون حيت اف دو الفا هنا راه كتساوي زيرو سواء هاد الفا ولا الفا 1 ولا الفا 2 راه ليماج ديالهم كيساوي زيرو وقلنا هنا اف دو ا اي ديفيرون دو زيرو اي اف دو بي اي ديفيرون دو زيرو ياك داكشي علاش قلنا ستريكتومون ما يمكنش هنا نلقاو ا وما يمكنش نلقاو بي داكشي علاش درنا انترفال او اوفر هذه هي لا بروميير فيرسيون هي تي في اي لا فونكسيون اف اي نون ستريكتومون مونوتون نمشيو دابا لا دوزيام فيرسيون هي لو كان بارتيكولير ديال هاد تيوريم دي فالور انترميديير هو او لا فونكسيون اف اي ستريكتومون مونوتون يعني ça veut dire croissante ou bien décroissante يلا دابا ننتقلوا لا دوزيام فيرسيون قلنا في لا بروميير فيرسيون où la fonction ماشي راتبة قطعا خصنا دو كونديسيون pour pouvoir dire que la fonction f de x est égale à 0 admet au moins deux solutions h d'après TVI هذه هي TVI نمشيو دابا لا فيرسيون 2 la fonction f est strictement monotone تنقصدو strictement monotone اما تكون croissante ou bien décroissante في هذه الحاله شوف معايا لا فونكسيون اونفير راهي لي décroissante sur l'intervalle AB. Il y a des décroissants sur l'intervalle AB. On a l'image de A. L'image de A est il y a f de A. On a l'image de B. Il y a f de B. On peut d'abord l'équation f de x est égal à 0. Graphiquement, où se trouve la solution de l'équation f de x est égal à 0. Bien sûr, qu'il y a entre A et B. بالضبط فين كاينه هي هذه f de x est égal à 0 قلنا سي لو بوين d'intersection de la courbe مع هاد لاكس دي زابسيس محور الافاصيل هذه هي سي بون يعني وقتاش يعني في هذه الحاله تشوف دابا في هذه الحاله l'équation f de x est égal à 0 admet une unique solution وحده في الحاله الاولى شفنا au moins une solution وبالضبط في ديك الحاله اللي عالجنا 3 solutions l'équation f de x est égale à 0 admet une seule solution alpha appartient à l'intervalle AB. هذا هو le cas particulier de TVI بتكون la fonction strictement monotone. بتكون la fonction strictement monotone décroissante ou bien croissante. تنقولوا في هذه الحالة باللي f de x est égal à 0 admet une unique solution alpha appartient à هذا l'intervalle AB. وشنو هما لي كونديسيون هاد لي كونديسيون اللي غيكونوا زايدين على لي كونديسيون ديال لا فيرسيون الاولى بواحد لا كونديسيون شنو هي هذيك لا كونديسيون هي لا ستريكت مونوتوني يعني هي الرتابه صافي يعني الا كانت اف شوف معايا مزيان ورد معايا وتصنت ليا الا كانت اف سي عنده هنا سي اف اي كونتينيو هذه كونتينيو سور فين AB. On a continu sur AB. J'ai tracé la fonction sans lever la main.
Je vais la deuxième condition. La deuxième condition, il y a le changement de signe. Et quel est le changement de signe? Je vais le changement de signe. يعني وحده كتكون بوزيتيف والأخرى تكون نيجاتيف ديال لي زيماج. F de A positif ou F de B négatif. ولا تنعبروا عليها F de A fois F de B est strictement inférieur à 0. ولا تنقولوا بلي 0 se trouve entre F de B et F de A. بحال. يعني F de A fois F de B strictement inférieur à 0. غنزيدو الشرط الثالث ضروري ملي غنهضروا على اون اونيك سوليسيون كنهضروا على 3 كونديسيون. ملي غنهضروا على او موان اون سوليسيون كنهضروا على 2 كونديسيون اللي هما هادو. او موان اون سوليسيون كنهضروا غير على هادو. ولكن الا قلنا اونيك سوليسيون نزيدو الشرط الثالث هو لا ستريكت مونوتوني، هي الرتابه. نقولوا لا ستريكت، نكتبوها بحال هكا، لا ستريكت مونوتوني. يعني شنو تنقصدوا لا ستريكت مونوتوني؟ اما تكون تزايديه ولا تناقصيه. يعني تنجيو هنا تنقولوا دابخي تي في اي، غنقولوا بلي ليكواسيون f de x est égal à 0. admet تقبل admet une unique حل وحيد unique solution alpha. راه f de alpha est égal à 0 ياك alpha tel que f de alpha est égal à 0 ولا alpha appartient à l'intervalle AB ولكن غنديروا des intervalles ouverts AB. c'est bon. وهذه f de alpha راه كتساوي 0. يعني في هذه الحاله كاينين لا فيرسيون نعقلوا عليهم. كاين دو كا la fonction est non strictement monotone ou le deuxième cas où la fonction est strictement monotone. في الحالة الأولى كنهضروا على deux conditions. Si les deux conditions sont réunies, alors l'équation f de x est égale à 0 admet au moins une solution. هنا في هذه الحالة الثانية si les trois conditions sont réunies, غنقولوا بلي l'équation f de x est égale à 0 admet une unique solution. هذه هي TVI. يلا دابا غنديروا des exercices d'application pour mieux comprendre. دابا نشوفوا l'application numéro 1 ديال هاد théorème des valeurs intermédiaires. غنشوفوا غير des applications، نشوفوا des exercices simples باش نفهموا هاد théorème مزيان. من بعد ديك الساعات الا بغيتي تزيد d'autres exercices نزيدوا d'autres exercices. عندنا application 1 قال لك f de x puissance 3 moins 4x plus 1 قال لك montrer que l'équation f de x est égale à 0 admet au moins une solution alpha هاد alpha appartient à l'intervalle 0 1 intervalle ouvert. يعني الا كتشوف هذه او موان كتسطر عليها. اول حاجه كتسطر عليها جوج حوايج. ملي كنشوف اونيك كنسطر عليها، او موان كنسطر عليها. يعني الا قلنا او موان حنا في لا بروميير فيرسيون و لا فونكسيون اي نون ستريكتومون مونوتون. في هذه الحاله تنقولوا خصنا دو كونديسيون. شنو هما لي كونديسيون؟ خصنا لا كونتينيتي هاد لا فونكسيون اف كونتينيتي sur l'intervalle fermé 0 1 وخص يكون لو شونجمون دو سين f de 0 اللي غنحسبوا f de 0 par la fonction f الا لقينا ان نومبر بوزيتيف. الا حسبنا f de 1 خصنا نلقاو ان نومبر نيجاتيف ولا العكس. سي بون صافي هي هذه تي في. داكشي اللي غنديرو بالضبط. يعني نبداو بلا كونتينيتي. اون f est continue. فين كتكون continue هاد لا فونكسيون؟ غتقول لي فونكسيون بولينوميال continue dans R. En particulier هذاك l'intervalle كنديرو intervalle 0 1 غنديرو فيرمي. تقول لي علاش غنديرو فيرمي؟ حيت من بعد غنحسبوا ليماج دو 0 ونحسبوا ليماج دو 1. 0 et 1 sont définis. وغنمشيو دابا la deuxième condition. غنحسبوا f de 0. on a f de x بعدا عندي هذه كتساوي x puissance 3 moins 4x plus 2. donc نستنتجو f de 0 شحال غتساوي؟ الى عوضنا هنا غنلقاو 0 moins 0 est égal à 2 positif. et f de 1 شحال غتساوي؟ 1 au carré c'est 1 moins 4 c'est moins 3 plus 1 il y a moins 1. Une est positive
et l'autre est négatif. D'où f de 0 fois f de 1 est strictement inférieur à 0. نقدر نقول هذه ولا نقول 0 comprise entre f de 1 et f de 0. هذه la valeur 0. هذه se trouve entre f de 1 et f de 0. مزيان. ملي تكون عندي الاولى الثانيه la continuité هذه الثانيه يعني les deux conditions sont présentes. يعني في هذه الحاله غنجي هنا نقول d'après TVI l'équation f de x est égale à 0 admet au moins une solution. صافي جاوبنا على السؤال ديالنا. une solution alpha appartient هنا غنديرو intervalle fermé AB. صافي لا نديرو انترفال هنا AB 0 علاش درنا انترفال fermé 0 حيت دابا اف دو الفا راه ليماج دو الفا راه كتساوي زيرو حيت سيت اون سوليسيون. لونتيسيدون هو الفا كي لونتيسيدون دون سون ايماج ايت ايغال لا زيرو هو اف دو الفا هي الفا اف دو الفا ايت ايغال لا زيرو. ملي حسبنا اف دو زيرو لقينا 2 وملي حسبنا اف دو 1 لقينا موان 1. يعني داكشي علاش غنديرو هنا الفا appartient à l'intervalle ouvert. يعني ما يمكنش تكون 0 ما يمكنش تكون 1. سي بون. يعني هذا هو لو بروميير ابليكاسيون. دابا غنديرو لو دوزيام ابليكاسيون. الا دابا ننتقلوا لابليكاسيون 2. دابا شفنا او موان اون سوليسيون. دابا غنشوفوا اون اونيك سوليسيون لو كا بارتيكولير ديال تي في اي الحاله الخاصه. الا قلنا اون اونيك سوليسيون يعني غيكونوا عندي 3 كونديسيون il faut les traiter. الاول نشوفوا هاد لا فونكسيون est-ce qu'elle est continue sur cet intervalle. ثاني كونديسيون نشوفوا f de 1 fois f de 2 واش هو strictement inférieur à 0. ثالث كونديسيون شنو هي اللي زايده على لا بروميير فيرسيون هي لا strictement مونوتوني. ندرسوا لا مونوتوني ديال هاد لا فونكسيون sur l'intervalle 1 2 نشوفوا واش هي كرواسون ولا ديكرواسون. اذا كانوا هاد لي 3 كونديسيون sont réunis, alors automatiquement, l'équation f de x est égale à 0 admet une unique solution alpha appartient à l'intervalle ouvert 1 2. نبداو بلا continuité. أول حاجة f est continue en غنقولوا 1 2. قلنا كنديروا دي زانترفال هنا fermés حيت غنحسبوا f de 1 وغنحسبوا f de 2 من بعد car c'est un polynôme. بولينوم هي الاولى هي واحد. ندير اف دو 1 plus 1 c'est C2 moins 3 c'est moins 1 et f de 2 puissance 3 8 plus 2 10 هي 7. يعني دو واحد بوزيتيف والاخر نيجاتيف. نديرو شونجمون دو سين f de 7 f de 2 f de 2 fois f de 1 est strictement inférieur à 0. هي la deuxième condition, elle est présente. قلنا unique نمشيو لا مونوتوني. لا مونوتوني باش نحددوا لا مونوتوني كنديروا لو ديريفي غنشوفوا لو سين دو سا ديريفي من بعد نديروا طابلو دو فارياسيون دو لا فونكسيون f. عرفنا هادشي. يعني نشوفوا هذه il est dérivable هذه بعدا il est dérivable en r dans R car c'est un polynôme. يعني هذه est dérivable dans R نحسبوا f' de x غتساوي لينا x puissance 3 plus x moins 3 prime. هذه prime كنزلو ب 3 وكنقصو هنا واحد x plus x prime هي 1 plus 1. نشوفوا دابا لو سين دو لا ديريفي هذه لي بوزيتيف حيت pour 2x appartient à r x au carré راه تيكون بوزيتيف. لو carré est toujours positif plus 1 بوزيتيف يعني هذه est strictement positif. إلا كانت هذه strictement positif تنقول هنا alors f est strictement croissante. Croissante sur l'intervalle
ou bien sur R, تتكون croissante sur R. En particulier في هذا l'intervalle considéré en 1 2 كتكون croissante en 1 2 يعني هادشي اللي كتهمنا هاد لابارتي اللي كتهمنا 1 2 يعني عندي هنا لا بروميير كونديسيون لا دوزيام لا تروازيام كتجي هنا تنقول لك d'après TVI l'équation f de x est égal à 0 admet une unique solution alpha, l'antécédent, appartient à l'intervalle fermé en 2. يعني كديرنا entre parenthèses تكون عندي f de alpha est égal à 0 est égal à 0. C'est bon, حيت كيكون sur l'axe des abscisses et l'image de alpha par la fonction f est égale à 0. كنتمنى هذا الشيء يكون واضح. يلا درنا دابا لا لوسون ديال théorème des valeurs intermédiaires avec deux applications simples. ان شاء الله في la séance prochaine غنحاول ندير معكم un autre exercice sur le même théorème des valeurs intermédiaires. يلا بسلام عليكم.